پنجگور ء سئے سے لاپتہ جمیل احمد کے لواحقین فدا احمد آغا، طارق حسین اور ملا محمد عوض کے ہمراہ پریس کانفرنس کر رہے ہیں۔ آئیے سنتے ہیں کہ وہ اس سلسلے میں کیا کہہ رہے ہیں۔ شمارا وش آتک کناں وتی اے پریس کانفرنس ء دیوان ء۔ اے پریس کانفرنس ء مقصد ہمیش انت کہ مئے مردمے چست کنگ بوتہ چہ عیسائی پنجگور ء سندانی سرا، آئی نام جمیل احمد انت، آئی پس ء نام محمد علی انت و آ یک زمیندارے و آ وتی دکان ء چہ چست کنگ بوتہ و 9 تاریخ ء بیگاہ ء 4:30 ء آ گوں وتی سنگتاں نندوک بوتہ وتی دکان ء دیما، تو یک سرپ گاڑی یے سیاہیں آتہ، باقاعدہ شش مردم سوار بوتہ و چار مردم جہلا ایر اتہ، دو گاڑی ء تہا نندوک بوتہ۔ تو آیاں اتہ ہما جمیل کہ گوں وتی ہمراہ نندوک بوتہ، ساری ء چہ آیانی ہمراہانی چہ دو شناستی کارڈ بچارتہ۔ چہ ایشی باوجود ہما تہا مردماں، چار جہلا بوتہ، دو تہا بوتہ، ہما تہا مردماں آواز داتہ کہ شمئے مردم ہما دومی مردم ایں۔ گڑا آ چدا چہ پنجگور ء چست کنگ بوتہ، باقاعدہ سرپ گاڑی ء تہا آ چہ روڈ ء آتہ سی پیک ء، سی پیک ء جتہ شتہ اودا چودان چوک ء، چہ چودان چوک ء چہ جیم پدا گار بوتہ، شہر ء تہا بوتہ، آیا یک روڈ ء شتہ، چو دیما زانگ نہ بی۔ تو چہ آئی چہ باوجود اما وتی توگ تاچ کو آ روچاں پدا مغرب بھی قریب ات، تو ما وتی عرض آرت پنجگور ء تھانے ء، تو ادا ما وتی پرچی بھی کاٹ کنائیں، درچ کو، گپ کو، چہ ایشی باوجود صحب ء ما وتی درخواست بھی بنائیں، برتاں اود ڈی پی او صاحب ء کرا، ڈی پی او صاحب ء مارا گوں تاوان ء یعنی گپ کو کہ انشاءاللہ من گوں شما ہرچ حساب ء گون ہوں و ما ہرچ وڑ تاوان کنی و شما بھی من تاوان پکنی، شما ادا سراغی چیزی بو، شما من حال احوال پکنی، منی ادا سراغی چیزی بو، من ہم شمارا حال احوال کنی۔ تو ما ہما حال احوال ات، تو آ روچا، دومی روچا ما ہمے کاغذ زرت کہ ڈی سی صاحب ء کرا ریں کہ انتظامی مستریں افسر ایں، تو لہذا آ ادا موجود نیت۔ تو پدا دومی روچا کیا ات، تو ما وتی عرضارا پدا ڈی سی صاحب ء کرا بو گوں وتی دوست و سنگتاں و پارٹیانی مردماں گوں منی تاوان ما ڈی سی صاحب ء کرا شتاں۔ تو ڈی سی صاحب ء بھی مارا مکمل تاوان اظہار کرت کہ من گوں شما ہرچ حساب ء تاوان کنی، من گوں شما گون، شما گوں من تاوان کنی، آئی مئے عزت کو، ریسپیکٹ کو، آئی بھی مہربانی، ڈی پی او صاحب ء بھی مہربانی، باقی ہمے کسے ء گوں دشمنی نیست۔ نہ سرکاری ادارہ بہ باں یا سول مردم بہ باں، مارا گوں کسے دشمنی نہیں۔ لہذا مئے زاگ برگ بوتہ، چہ ایشی باوجود 9 تاریخ ء برگ بوتہ، تاں زی روچا ما پدا دوبارہ ڈی پی او کرا شتگاں۔ پدا وتی عرضارا برتا، اے 9 10 روچے درمیان ء ڈی پی او صاحب برے تئی اد چے حال احوال بوتہ؟ ڈی پی او صاحب ہمے گپا جن کہ منی اد حال احوال خاص نہیں، باقی شمئے اد اگہ حال احوال ہستیں، شما حال احوالاں گوں من پکنی و من گوں شما ہرچ وڑا گون ہوں۔ صرف اے ہما تسلا دائیگی، لیکن چوشیں یعنی چیزے نہ بوتہ کہ ما بگوشن کہ کجا ایں، کجا نہ ایں، ایشی درگیجوک سرکار ایں، ما نہ عوام نہ ایں۔ باقی آ وتی کوشش ء گوشی من کنگ آں، بلے اما ہمیچو گنداں کہ مئے واسطہ کوشش بوگ ء نہ، دا غریب مردم ء واسطہ کوشش نہ، صرف ہما گپ بوگ ء۔ چہ گپاں چہ بعد گڑا ما چہ ڈی پی او ء اتاں تو ما مشورہ کو وتی سنگتاں، تو سنگت ہمے گپ جت کہ ما شما کسانیں پریس کانفرنسے کنن کہ تنکہ دیمے مردم معلوم بہ با، و مرچی مئے پیغام دیگا پنجگور ء مردمانا، پیغام دیگا سرکاری ادارے، لہذا مئے مردم چدا چہ برگ بوتا و سرکار ہما ناوسی وتی اختیار مچین اظہار کنگ ء۔ تو ما مجبوراً ما سرکار را 24 گھنٹے اختیار دیاں، اگر مئے مردم حال احوال یارت تو ٹھیک ہے، اگر حال احوال نیارت تو ظاہر ہے ما ڈی سی صاحب دفتر دیما ننداں، وتی زالبولاں بھی کشاں، وتی ٹوٹل مظاہرے کناں، و آئی روڈا بھی ما بند کناں سی پیک ء۔ لہذا مارا گوں کسے دگہ دشمنی نہیں و مارا دگہ زیادہ گپ بھی نیستیں۔ و سرکار ء، میڈیا ء، درست سنگت ساتھی کہ گوں ما ہمراہ ہیں، درستینانی شکریہ ما ادا کنی، آئیں وتی وقت کشت، ادات گوں ما ہمراہداری کرتے۔ لہذا السلام علیکم۔ نوین انچو کہ حاجی فدا احمد گپانا جتاں، دے گپے پش نہ کپگا۔ ما ہمیشہ سرکار ء امید کشن ایں کہ مئے گونڈو کہ برگ بوتا، اے اصل ء زمیندارے و کسانیں دکانے کشتے گسانی دپا وتی ہما غریبی ء کنگا ایں۔ جندے غریب طبقہ مردم آں، نی کوچگ ء نشتگاں زمینداری کنگا آں۔ اگر ایشی جرمے چیزے کرتا، جرم ہم حال بدینتے، ہم بیارنتے، عدالت ء پیشی بکننتے۔ ایشی اما ڈی سی ءَ ملاقات کرتا، ایف I R بھی اما کرتا، اما مزید اما تگ و تاچ ادا کرتا، وتی حوالے ءَ، بلوچی حوالے ءَ، ادا شتگاں، اودا شتگاں، امرا ایشی سراغ مراغ ہچی معلومات بوگا نہ۔ اما گوں سرکار ءَ دستبندی کناں، اپیل کننت کہ مہربانی کناں، برائے کرم اے گونڈو ءَ مارا بازیاب کناں، مارا سرپ کناں۔ ہمے گپ ہمیشہ، اما دگہ مزید گپ و تران، باقی ہمے احتجاج، ہمے ڈی سی ءِ دروازے ءِ دپا ننداں وتی احتجاج شروع کناں کہ بھی ہمے گونڈو ءَ بازیاب کناں، مارا بدینت۔ باز باز شمئے منتوار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ بس منی واجہ، منی براس، منی بزرگ، منی دوست سنگتاں، السلام علیکم۔ بعد سلام ایشیں کہ اے معاملہ جو پیش آتا گوں مئے گونڈو جمیل ولد محمد علی، اے معاملہ گوں مائی پیش نیاتا، پوریں پنجگورا، پوریں غریبا، پوریں مسکینا پیش آتا، پرچا کہ غریبا را سائل و وسائل سر نے، غریبا را جا پٹرول ءِ بہا کنگ ءِ حق نے، غریبا را سیرک و پیماز ءِ کشگ ءِ حق نے، غریبا را گڑا منی خیال ءَ زند ءِ ہم حق نے۔ پرچا نے کہ ببوتیں تے آئی کسانیں معصومیں زاگاں سے گونڈو انت، آئی گس متاثر ہیں، آئی خاندان متاثر ہیں، علاقہ متاثر ہیں، یا خوف ءِ شکار ہیں کہ ایشی چی گناہ چی قصوری کرتا کہ ایشرا چست کنگ بو، برگ بو۔ ما کہ کجام گناہ ءِ بنیاد ءَ اے برگ بو۔ ما ڈی پی او صاحب ءِ کرا شتگاں اولی رندا، ڈی پی او صاحب ءَ ہمے گپ بوتگاں، بس گوشت کہ شمئے مسئلہ نہ، مئے مسئلہ ایں۔ انشاءاللہ تعالی ما شمارا کوئی لائحہ عمل ءَ بریں۔ بلے دومی رندا نا کہ ما ڈی پی او صاحب ءِ کرا شتگاں، ڈی پی او صاحب ءَ انچیں گپ بوتگاں، ما مایوس و ناامید بوتیں چہ اے گپا۔ ما ڈی سی صاحب ءِ منت ءَ زو گراں، باز باز ما منتواراں کہ آئی مارا باز ویلکم کرتا، آئی باز متاثر بوتا اے مسئلہ، گوشتگی شمئے مسئلہ نہ، منی مسئلہ ایں۔ ڈی سی صاحب ءِ مئے تاوان بھی بوتا۔ ما تمام ادارہ آں گوں اپیل کناں، دستبندی کناں، ما گوشاں برائے مہربانی گوں ما تاوان بکنے شما، اے مسئلہ ءَ حل بکنے، اے جمیل جان ءَ بازیاب بکنے۔ اگر کجام گناہے کرتگے، کجام بنیاد ءَ اگر قصوروار ایں، اے قصور ءَ ظاہر بکنے، بیارتے دیما مئے پیش بکنے، تاکہ اے پریشانی مئے خاندان ءِ تا، مئے کسانیں گونڈوانی تا، اشی گس ءِ تا، مئے باز ما بے چین و بے سکون و بے آرام آں۔ ما گس پش نہ گیتا، ما وتی کوشش کرتا، ادا اودا تتا جیلا بالا، ما چٹ مایوس آں، ما ناامید آں۔ ما اپیل کناں گوں سرکار ءَ کہ ذمہ دار اما ادا نشتگاں، سرکار ءَ امیدا، ڈی پی او امیدا نشتگاں، انتظامیہ ءَ نشتگاں کہ آ مئے محافظ آں۔ آ برائے مہربانی بکناں، اگاں دگہ پہ ما زامے نہ جناں، مئے حالا و بگرن نا۔ اما ٹیلیفون کناں، مئے ٹیلیفون نہ زوراں۔ امانی کرا رے، امارا بس انچو چکما چور چکما دیاں۔ گڑا ما بریاں کجا؟ آخر تو ڈی پی او نشتگے، تو ذمہ دار ئے نا، تو ادا مئے رہنما ئے۔ اما تمام سنگتاں گوں، علاقہ ءَ گوں، بزرگاں گوں، گوں واجہاں گوں، گوں متبریناں گوں، عالماں گوں، گوں غریبیں براساں گوں، تمام من دستبندی کناں کہ گوں ما تاوان بکنے کہ ما باز متاثر آں۔ اے مئے مسئلہ نہ، منی خیال ءَ پنجگور ءِ مسئلہ ایں۔ ما شمئے باز باز صحافی برادری ءِ شکریہ ادا کناں کہ آیاں مارا حوصلہ دا، مارا۔